Salam alaikum, chers élèves de la première année baccalauréat, sciences expérimentales. On va voir l'explication facile concernant les notions logiques. إلى أول حاجة غادي نشوفو هما les propositions, العبارات. اش كتعني؟ Une proposition c'est un texte mathématique qui doit être vrai ou faux. العبارة هي كل النصرية اللي ممكن يكون يا إما صحيح أو لا خطأ. On exprime la vérité d'une certaine proposition par le tableau de vérité. يعني تيكون واحد لو طابلو دو فيغيتي اللي كنعبروا عليه كنعبروا على الحقيقة ديال هذيك العبارة، يا إما فغي بهذا الرمز يا إما فو بإف، أو لا واحد فغي ولا فوس. يعني ممكن تلقاو بعض الكتب بدل في كيعطو واحد وبدل فو كيعطو صفر. Bien, passons maintenant à les opérations sur les propositions. العمليات على العبارات، وهذه مهمة جدا. تبع معايا مزيان. أول عملية غادي نشوفو لا نيغاسيون، النفي. إكزومبل، غناخدو معنا هاد العبارة بي اش كتقول 3 est un nombre pair. 3 عدد زوجي. دونك باش نعبر على لا نيغاسيون ديال هاد العبارة بي، يا إما كنستعمل هاد الرمز بي فوق منو شرطة، ولا هاد الرمز كنقراوه بي بار، ولا نون بي بار و نون بي. سي كلير. اكزومبل كي مثلا واحد لا بروبوزيسيون كي racine 2 n'appartient pas à Q. دونك لا نيغاسيون ديالها كنديرو كي بار. بالنسبة لا نيغاسيون كنتابعو هاد الرمز ديال n'appartient pas كيولي appartient عفوا كيولي appartient، والعكس إلا عندنا مثلا appartient n'appartient pas. إذا أول حاجة هي لا نيغاسيون، النفي. دوز دابا لا كونجونكسيون دو دو بروبوزيسيون. لا كونجونكسيون دو دو بروبوزيسيون يعني العطف ديال عبارتين، العطف و. On désigne la conjonction de deux propositions P et Q par يا إما كنرمزو ليها بهذا الرمز P et Q، ou كنكتبو A P et Q. Alors لا فيريتي ديال هاد العبارة عقلو مزيان، في العطف فوقاش كتكون صحيحة؟ كتكون صحيحة هي إلا كانوا بجوجهم صحاح. عقلو مزيان على هاد elle est vraie، هاد لا بروبوزيسيون elle est vraie si les deux propositions sont vraies. Exemple، مثلا ناخدو واحد العبارة R. Racine 2 appartient à Q et moins 2 au carré égale à 4. دونك بغينا نشوفو لا فيريتي ديال هادي. شوفو هادي مزيان، واش racine 2 appartient à Q؟ بطبيعة الحال فوس، ولكن ناقص 2 على بويسونس 2 égale à 4 هادي فري. هادي فوس وهادي فري، دونك هاد لا بروبوزيسيون فوس و فري. Très bien, fausse. La valeur de vérité de R est fausse, car racine 2 appartient à Q est fausse. Très bien. Deuxième débat, كيكون عندنا la conjonction كتجي من بعدها la disjonction de deux cas. Disjonction هي الفصل ou. La disjonction de deux propositions P et Q, on le désigne par P ou Q ou P ou Q. Très bien. حتى هي كنقول il est vrai c'est l'une des deux est vrai. فوقاش كنقولوا عليها est vrai؟ ملي كتكون فيهم غير وحده فيهم صحيحه كنقولوا بان هذيك العباره راها صحيحه. واضح؟ عقلوا مزيان على هاد لي موكلي هاد. كتكون صحيحه الا كانت وحده فيهم صحيحه. اكزومبل 2 est un pair ou moins 2 au carré supérieur à 3. هاد لا بروبوزيسيون bien sûr est vrai. V est vrai car عندي moins 2 au carré كتساوي 4 و 4 supérieur à 3 est vrai. واخا عطاونا هادي فوس حيت عندنا هادي صحيحه دونك راه هاديك صحيحه. ننتقلوا الان l'implication, la quatrième opération concernant les propositions. On note la proposition implique
P implique Q la proposition par P implique Q يعني الرمز اللي استلزام P implique Q هذا الاستلزام يلا فوقاش كيكون خطأ في حالة وحدة هي مني كيكون إلي فوس إلا كان لو فري امبليك لو فو صافي كلهم صحاح إلا حالة وحدة اللي هي فغي امبليك لو فو هي خطأ انتبهوا للتعبير ديال الامبليكاسيون بي امبليك كيو كنكتبوا على هكا ممكن نكتبوا على هذا الشكل هذا يعني بي امبليك كيو ايكيفو بي بار او كيو وهذه غادي نشوفوها وكنستعملوها في لا نيغاسيون اخر اوبيراسيون هي لي زيكيفالونس التكافؤات لي زيكيفالونس دو لا بروبوزيسيون بي اي كيو c'est la proposition qu'on le note P équivaut à Q. Il est vrai si P et Q sont vrais ou fausses. يعني في l'équivalence كيكونوا صحاح إلا كانوا بجوج صحاح ولا خطأ. ندوزو دابا les fonctions propositionnelles et les quantificateurs. Les fonctions, ou bien la fonction propositionnelle est une proposition زائد un ولا des variables. فوقاش كنتكلموا على هاد العبارية إلا كانت واحد العبارة فيها مجهول ولا عدة مجاهيل مثلا A, X, Y, Q, X, Y, etc. Les propositions quantifiées عندنا جوج alors نكملوا دابا les propositions quantifiées عندنا جوج رموز عندنا هذا اللي كيتقرا كيل كو سوا مهما يكون كيتسمى بلو كونتيفيكاتور universel وعندنا il existe le quantificateur existentiel مثلا العبارة المكممة la proposition quantifiée quel que soit x appartient à R dès que x au carré supérieur à 0 mais il existe واحد x appartient à R x au carré moins 2 égale à 0 alors la valeur de vérité de A est fausse quel que soit partielle R عندنا صفر هنايا عندنا صفر ينتمي إلى R لكن صفر أس 2 ليس أكبر من صفر la valeur de vérité de B est vraie il existe يوجد existe x appartenant à 1 x au carré moins 2 égale à 2 اللي هو إما racine 2 ou moins racine 2 في هذه الحالة la négation des propositions quantifiées كيفاش كننفيو هادوك لي بروبوزيسيون كونتيفيي ردوا معايا البال مثلا هاد العباره مكممه بي كي كو سوا اكس ابارتونون ار ا اكس لا نيغاسيون ديالها بي بار كنردوا البال كي كو سوا كتولي هي il existe والعكس il existe كتولي هي كي كو سوا وكنديروا لا نيغاسيون ديال هذيك العباره اذا نختموا بواحد التمرين déterminer la négation des propositions suivantes quel que soit x appartenant à R, x au carré moins 2 différent 0 et moins 3 sur 2 n'appartient pas à Q. Il existe n appartenant à n de la puissance n supérieure à 5 facteur de n plus 1. Quel que soit x appartenant à R, x différent de implique x au carré différent 4. ثم الرابعة quel que soit x appartenant à R, x moins 1 égale à 0 ou x plus 1 égale à 0. Donc la solution, انتبهوا pour 1 قلنا quel que soit كتولي il existe عندي هنا différent كتولي égal et la négation ديالها او والعكس او كتولي هي اي n'appartient هي appartient بالنسبة للدوزيام il existe كتولي هي quel que soit و la négation ديال inférieur ou égal كتولي هي supérieur strict والعكس إلا كان supérieur ou égal كتولي inférieur strict delta quel que soit x appartenant à R x différent de implique ردوا البال هاد l'implication كي كو سوا كتولي هي il existe بالنسبه للامبليكاسيون الاولى ما كنقيسهاش وهذا كنعوضو ب اي وكندير لا نيغاسيون ديال الثانيه والرابعه كي كو سوا كتولي هي il existe هي كي كو سوا كتولي il existe x moins 2 égale à 0 كتولي différent و كتولي اي و égal كتولي différent ردوا البال غير لامبليكاسيون هي اللي
خصكم تردوا ليها البال في لا نيغاسيون. بون نتمنى هذا الشرح شويه سريع والبسيط تفهموه. باقي دابا لا دوزيام بارتي هما لي تيب دو ريزونمون. شكرا.